برو، برو، برو. نه، پیسه مره بدین. نه، من بر نمیشم، پیسه مره بدین. سیاه سر من بدین. مجبور مونه زلتا. نه، ما تا پیسه، ما اینجا میشینم، اینجا میشینم، پیسه مره بده. خب شما حالی پیسه از من میدین یا نه؟ نه، نه، پیسه از تو بلده از من نمیدم، من نمیدم تو. نه، پیسه هم ده، شما حق خوردن چرا دیرین؟ شما اون می‌خواین بخورین؟ همی کار خوبه ده نظر شم؟ پیسه از تو ره خوردن یعنی که خون خر خوردن است بلده از من. بیننده‌های عزیز سلام، امید که جور صحتمند باشین. خوش آمدین در یک برنامه دیگه. برنامه امروز از ما کمره مخفی است. بالاخره بعد از چندین مدت دنبال ازی بودیم که یک کمره مخفی سر حسین جنت باریم و ما امروز آمدیم در شوروم موتر یا موتر فروشی حسین جنت که حسین جنت خود چی نیسته، با دوست چی احمد هماهنگی کدیم که ما صبحگاه ماییم، همی کمره خو را جابجا می‌مونیم و می‌خواهیم امروز یک کمره مخفی سر حسین جنت باریم و واکنش حسین جنت را سیل کنیم که آیا لت مخریم یا لت مونیم، چی رقم قار شی بل میه یا نه. عزیزا با ما همراه باشین، ما موریم داخل، کمره خو را جای به جای مونیم تا حسین جنت بایه. خب عزیزان دل، امو رقم که اوش مونین، ما کاملا امروز چهره خو را تغییر میدم، چون قبلا کمره مخفی سر عارف شاداب که رفته دم، باز ما گفتم اگه ما با همی چهره خود خو برم کمره مخفی، باز او خبر میشه که کمره مخفی. ولی ما امروز که استه چهره خو را کاملا تغییر دیدم. شاید شما مرا نشناسین. دوستای عزیز، ما در داخل شوروم یا موتر فروشی حسین جنت هستیم با همکاری آقای عارف شاداب و احمد لالی. امروز قرار است در سر حسین جنت کمره مخفی بریم که در زی بخش آقای شاداب و احمد قد از ما همکاری مونه و سوژه از ما ایتر است که اینالی احمد در حسین جنت زنگ می‌زنه، میگه یک زنکه که است اینجی آمده، چند وقت میشه منتظر شما و در شما کار داره و ما ایتا میگم که ما پیسه از استرالیا رایی کده در شما و شما چرا او پیسه را دز من نمیدین؟ احمد لالی زنگ ده بلده ازو. دوستای عزیز، امروز مو می‌خوای حسین دروغگوی را، کسی که در بخش درامه یک وقت کار می‌کرد، کسی که یک وقت در بخش سوشل میدیا خیلی اکتیو بود، به همکاری احمد لالی مو آمده در شوروم احمد لالی. اینجی احمد است، سید علی است، احمد زابد است، دیگه خود حسین دروغگوی اینجی شوروم داره. دوستای عزیز، نام شوروم شم چیه؟ العباس شوروم. العباس شوروم. اینجی موتر سودا فروخت میشه. السلام علیکم. آقای جنت جوری، بخیر، خیر و خیریت، جان تو جوره، طبیعت سیټه؟ د کجایی لالی؟ آها، و یارا حسین جنت که است همینجی د شوروم یک نفر آمده، یک خاتویه، موگه که پیسه بخشم آمده بوده حواله. اوکی، صحیح، بیا همینجی. خو لالی، زودتر بیا. خب دوستا، شما منتظر باشین که حسین جنت کی میه و بسیار یک برنامه جالب است امروز و تا آخر بیننده باشید. عزیز، ما تقریبا یعنی یک ساعت شده که منتظر حسین جنت یا حسین دروغگوی در شوروم شی استاد شدیم، ولی زنگ هم زدیم، هنوز نمده، منتظریم که کی میه دیگه. اینجی استاد شدیم، شما هم باشین بیننده. سلام، خوب هستین؟ بخیرین؟ حسین جنت شما؟ بله. خب چی کردی پول را؟ پیسه. پیسه چی؟ پیسه از استرالیا روان کرده بود. کی روان کرده بود؟ یکی در نام ضیا حسینی، هفته پیش. نه، ما اینجا حواله‌داری نداریم. نه، خب برای شما روان کرده بود، گفت ما در حسین جنت، مگه نام شما حسین جنت نیست؟ نام حسین جنت است. خب پس پیسه از استرالیا تقریبا 1 لک روپیه روان کرده بود، گفت ما در حسین جنت روان کردم، در شما میته. از اونجا کی روان کرده؟ ضیا حسینی. ضیا حسینی؟ نه نه نه، اینجا ما کاری حواله نمونیم. دویم من خود ما کس کاری این چیزا نیسته. نام شما حسین جنت نیسته؟ حسین جنت است، بله بله. خب گفتک ما در حسین جنت روان کردم. شاید کدام حسین جنت دیگه باشه، شاید اشتباه گرفته باشه. نه شما. مگه حسین دروغگوی نام شما نیسته؟ بله بله بله. خب پس ده شما روان کرده. هفته پیش دوشنبه پیسه روان کرده بود، گفت ما تقریبا 95,000 ده شما روان کردم، حسین جنت برای شما میده. نه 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 نه، برای ما کس پیسه روان نکرده. نکنین بلیاز خدا، می کارای خود نکین. پیسه روان کرده، بید پیسه مره. نه بخشش، ما فون کنم می‌تونم. ما 3 روزه که پشت درشم میایم، پشت در خانه‌شم، پشت در شورومشم، مگه حسین جنت نیسته. ما که استه اول خو کاری حواله نمونم، خب دومین که استه کدام ضیا حسینی را که من می‌شناسم در ایران زندگی منه، در استرالیا نمونه. سیومن بلده از من کسی که پیسه روان کنه او حتما که استه در جای خو می‌رسه. این رقم نیه که ما کس پیسه روان کنم و او در جای خو نرسه. نه خب فعلا امو پیسه را که روان کرده شما برای ما بیتین. پیسه برای شما روان کرده هفته پیش. خو چرا ده من نمیتین او را؟ چرا ده ما زنگ نزده؟ زنگ زده ده شما، زنگ زده ده من، ما ثبوت دارم. چی ثبوت داری؟ ثبوت دارم ها. 95,000 ده نام حسینی. 95,000 دلار؟ نه، 95,000 کلداره. یه خو ده پیش H نوشته کرده. خب نمی‌فهمم، شاید اشتباهی نوشته کردش. حسین. نام شما حسین جنت است یا نه؟ نام ما حسین، از طرف ضیا حسینی. مبلغ شی هسته 95,000 کلدار. خب همون 95,000 کلداره. خب اینا شما اول گفتک ده شما زنگ می‌زنه، اولی که شما زنگ نزدین، بعد از اون ما آمدم که جستجو شدم، شما را اینجا گیر کردم. نه نه، اشتباه گرفتین. شما برد معلومات خو بگیرین. نه، اشتباه نگرفتم. پریروز تو اینجا نبودی، نه؟ نه، ما پریروز هم نبودم، دیروز هم نبودم. پریروز هم خیلی ما پیش روز ما بریم پلان خدا جور خرید کنسل. دیگه من نبودم. نه، واقعا این کارای شما اشتباه است. وقت پیسه میایه خو شما چرا نمیدین؟ ما یک غریب مسکین هستم، مولاتایم گشنه. خب چرا همچین کار مونین شما؟ ما بلده تو، امی ره بلده تو بگم که یگو ای رقم حواله بلده از من نمده و ما این کارها را اصلا نمونم. دوستا هسته که پیسه روان منه، بلده کدام مسکین و کدام غریب و کدام اینا که روان منه، ما کلگی شی ره پس ویدیو گرفته بلده شی روان کدم. خب امالی هم پیسه از ما رو میتین یا نه؟ پیسه از تو بلده از من نمده. روان کرده. نام شما حسین جنت است یا نه؟ نام ما حسین جنت است. ده نام حسین جنت تو که بگی ده بین کویته شاید کس بسیار نه نه، دیگه کس نیست. همی آدرس خانه شما را داد، آدرس شوروم شما را داد. شاجی، شاجی، جور بخیر، خوب، امن امان. سی کو برادر، حواله برای من آمده، ده اینا روان کرده، اینا پیسه مرا نمیته. در نظر شما همی کار خوب است؟ خب شما حق خوردن شی ره دارین؟ می‌خواین بخورین؟ ما سید علی رو نیم پیسه کس ندم. از این که باشو رخصت نمونده ولی از خو خواهد. نه نه نه. بیا من زنگ می‌زنم. هیچ خوب کاره، زنگ بزن، هیچ خوب کاره. یه پیسه هم نداره، بده کل پیسه نداره. نه، به خدا بده، من هم دعوا. نه، پیسه رو بیدین که من برم، من از خود کار دارم. من تقریبا 3 روز میشه دنبال از شمایم که در خانه شما برم، در شوروم شما آمدم. الو، سلام، خوب هستی؟ خوب، اینه حسین جنت هم اینجا، شما گپ دین. سلام، خوبین، جورین، بخیرین؟ محترم، شما رو نشناختم من. خو یگان پیسه روان کرده بلده از من. خب، پیسه از کویته گرفته شده؟ نه، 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 گرفته نشده. دیروز هم من زنگ زد، ما نگرفته. تو مر می‌شناسی هیچ که من کی هستم؟ نه، حسین جنت خو هستم. تو یک پیسه کرایی کردی، از من یک فون، یک زنگ نزده، یک مسیج نکرده. دیگه خبر ندارم که چی رقم رایی کده دیگه. نه، نه، من این کارا رو نمونم، تو اشتباه گرفته. در جستجو باشی، شاید من نباشم، کدام کسی دیگه باشه. بالکل صحیح میگی، دقیق رو میگی، ولی من گفتم اشتباه گرفته. گفته امزی بچای کویته، توبه خدای توبه، اینا اعصاب از مر قاطی منی، یگان کس دیگر را دیده، مر ندیده. اینی سیاسر است اینجا ما چسبیده. شما لطف کن ای را بگین که این کار کسته، یعنی پیسه تو رایی نکده. اگر بلده از من رایی کده، من حتما می‌دادم. پیسه خو ما خو نمیدم، بلده از ما خو رایی نکده دیگه. امیر خیر کنی، از جان از ما امیر فارغ کو، ما تو رو نمی‌شناسم تو کی هستی، خب؟ نه، خو شما قصد خوردن شی دارین؟ قصد خوردن شی دارین؟ نه، این اشتباه میگه، بلکه. نه، خو اشتباه نیه. کجا از اشتباهه؟ پیسه خو حالی چی میشه؟ پیسه رو بدین که ما برم. نه خو، اینه خودش زنگ زده. ما که باید همیشه که امده کسایی که بلدش پیسه رایی شه، ما همیشه مردم پیسه رایی میدم. یا اول خو ما این کار حواله کار از مو نیسته. مو اینجا کار حواله نیسته، کار از مو موتر فروشیه. موتر فروشی است. شما کسایی که در غریب و غربه پیسه روان مونه، شما نمیدین؟ در شما روان نمونه؟ از وقتی که چینل جیو هزاره بسته شده، بخشی از ما کس روان نکده. روان و از پیش هر کسی که روان کده، ما دمو کسی که مستحق بوده بلدش رساندم. خب شما حال پیسه از من میدین یا نه؟ نه، نه، پیسه از تو بلده از من نمیدم، من نمیدم تو. نه، پیسه هم ده. شما حق خوردن شی ره دیرین، شما اون می‌خواین بخورین. همی کار خوبه ده نظر شم؟ پیسه از تو ره خوردن یعنی که خون خر خوردن است بلده از من. نه خب شما برین، برین پیسه ما بیارین، ما برم، ما از خود کار دارم. والله تا بالا اگه صبح دیگر رقم پیسه ندارم، شوروم بوری دارم خلطه بلدیم بیر کنم، گیر دوباره یک 1000 تون راه دیم، یک 95,000 پیک دیگه صبح جمع کنم. ما خو نمی‌تونم. تو سعید که اینجا هم کاری کنم، یک باری جمع کنی هر دو. نه خب ما کار ندارم، پیسه از من میدین یا نه؟ یعنی تا سر از تو قسم نمده، نمده خواهر. نه، آمده، آمده، دروغ نمی‌زنه، آمده. پیسه مرا بدین، ما آدرس شما را همینجی داده، گفت خانه‌ش ده فلان جای، آدرس شما داده دقیق. خب چی رقمه که مگه مردم چرا دروغ بگه؟ پیسه از مرا بدین که ما برم. این خب پیسه روان کرده برای از ما از استرالیا، باز گفته که ما ده حسین جنت روان کردم. اینا میگن نه، ده از ما روان. شماره حواله‌ش هست. افسوس، پیسه شو میدی دیگه. دیونه دیگه گفت تو ما گفتی. نه، حالی چرا این احمد نمی‌گیره؟ چرا علی رو نمی‌گیره؟ چرا ما رو نمی‌گیره، تو رو می‌گیره؟ احمد، حالی ما پس پاکستان بودم، احمد. خب بچه، گو کس برای من مسیج کده، نه زنگ زده. من تازه زنگ زدم، زنگ زدم. باز اونجا میگم بابا سورایی کردم، پیسه هم چیکار میشه؟ ای از اینجا میگه پیسه هم چیکار میشه؟ شما برین جستجو کن، من اینمی جای می، ما گم شدنی والا آدم نیستم. نه، ما پیسه کار دارم، شما پیسه ما بدین، ما برم. پیسه دیگر خم ندارین، مردم در چادری که ما 10 روپی میدی، یک دم زو قرائت پس برادر گل برو. نه، نه، 10 روپی را زیر سر برو بلند شنه. همون 95,000 پیسه از من بدین، ما برم. ما جنجال ندارم. پورا بدی. یک چیز دیگه. بیشتر داد بدی. آقای جنت، ما خیلی متاسفیم، بلدیش قد ازی رقم برخورد میگه. کس از چادری نه 10,000 روپیه هم دی نفر میگه، ما برادر 95,000. حواله‌ش هم دوم خدا. تو قد حواله دارم، پیسه دیگه تو بجای پیسه بدی، بجای توهین دیگه نکن. بابا بچه، ما توهین ننم. ما ایر گفتم که جان میله کو، جان میله نکرد، من مجبور مونم زلتا. نه، ما تا پیسه ما اینجا میشینم، اینجا میشینم، پیسه هم نبیده. نه، پیسه هم نبیدی، پیسه هم نبیدی، من برم. حال چیز کار کنم ما؟ مهران، احمد، گردش بکن یارا شروع. نه، پیسه هم نبیدین، من برم. تا که پیسه هم ندادین، ما اینجا میشینم. پیسه هم نبیدین. یک ریزه جستجو کنو خواهر جان، ریزه جستجو کنو. ما جستجو کدوم، ما جستجو کدوم، اینجا هم دوم. شما مگه حسین جنت نیین؟ ما حسین جنت نیم، خلاص شدم. ما هستین. خو هستین، مرا اینجا رایی کده. نه، من نیم. نه، پیسه هم رو میدین یا نه؟ امی گپ رو بگین. پیسه هم رو میدین یا نه؟ 95,000 امو تر ما تور میدم، امو رقم میدم، خب؟ ولی نه، ما 95,000 خیرات در کارم نیه، ما پیسه خودم در کارم. پیسه برایم روان کده، شما هم پیسه ما از خیر خو بدین که من برم. اینجی وقت کار از موسته، اینجی سری کار از موسته، این رقم یک کارا ده اینجی خوب نیسته. بلده از من روان نکده پیسه و بلده 20 دفعه گفتم که من قسم یاد مونم، به خدا قسم بلده از من روان نکده. نه، پیسه روان کده، ما چی دارم؟ ثبوت دارم. زنگم زدین، مگه نگفته شما پیسه روان کدم؟ نه، تا که پیسه مرا ندادین، ما از اینجا نمارم، اینجا میشم. یک کوپ چای بلده امزی بیر بخور. نه، واقعا این اشتباهه، این کار شما اشتباه است. بشکو تو پیسه اگر روان می‌کرد، ما چرا تو را عذاب کنم؟ ما چرا در خانه تو بلده پیسه کنم؟ خب ما میرم میگم شما چرا نوردین، چرا زنگ نزدین؟ عجب دردسر. خب یک کار کو، فعلا پیش از ما قدر پول نیست، شما برادر گل پاستر باین تا ما بلده پول بدم. نه، نه، پیسه هم رو بدین ما برم. تا که پیسه هم ندادین ما نمارم. خب تو اگر نماری مجبورم ما برم. نه، خب پیسه هم رو بدین، ما اینجا میشینم دیگه. دل شما مورین یا نمورین، ما اینجا میشینم. آفرین، چای بیرو، بده قندم بیرو. ها، بال چو اینجی روی زمین چطور؟ نه، خب پیسه هم رو بدین، پیسه رو بدین. اونم ده برای از ما به خدا کرم آنده شد. تو زور پیسه چوکیدار نمیدی، از من میدی. برو شاباش، برو چای. نه، نه، پیسه رو بدین، ما چای رو خودشون بخورین. اینجی دمی شوروم مثل استور یک سیاسر هم دوش بخی بعد از ساعت چهار پنج نفر دیگه تو بینگر نه چیز بگه به یک جای هم ده. نه، این در نظرشون کار خوب است که پیسه را روان منه، شما نمیارین، زنگ نمی‌زنین که اینی قدر پیسه برایت روان کده. پیسه بیدوم، امی تو مر چیز دوباره قناعت گرفت. برین، برین، پیسه بیارین دیگه، برین. نه، نه، یعنی ما پیسه آورده، ما تو پیسه بیدوم. خب بیدین دیگه، بیدین پیسه، پیسه بیدین. ما کجا مطمئن باشم که بلده امزو نفری که پیسه را کده، ما همون نفر دیدم پیسه؟ ما نام از ما فاطمه، مگر نگفته نام فاطمه روان کدم؟ از طرفی ضیا حسینی برای فاطمه. خو نه، یعنی ما که تو رو پیسه بیدوم، تو مرا یک فتوکاپی شناخت کارت بیده نه؟ نه، خب ما اگر شناخت کارت می داشتم برای از ما روان مکد، برای شما روان نمکد دیگه، نه؟ حواله ده شناخت کارت چی کار داره؟ خبر ندارم. ما اگر شناخت کارت می داشتم حتما از استرالیا یا ده بانک روان کده دیگه. چی خبرم؟ نه، خب پیسه از من میدین یا نه؟ نه، پیسه از تو نمیدم. نه، پیسه رو بدین ما برم. اگر نمیدین ما اینجا میشینم. یا پیسه بدی یا خو یک. نه، خب پیسه رو بدین ما برم دیگه. بابا خدا بده از ما پیسه ننده، یک روپی بده از ما ننده. به نظر می موترها رو هم از امو پیسه ها جور کده، نه؟ این موترها کل شما از دزدی است. در بین از مو فقط پیسه که نمیده یک نفر سید علی نام داره. او روی دروی ده، خب؟ نه، خب پیسه که برای غریب و مسکین روان مونه، شما به نظرم در سر موتر می‌زنین دیگه. در سر موتر نمی‌زنم که روان مکد اول در سر است. نه، خب پیسه رو بدین دیگه، ما برم. ما از خود کار دارم، مشتکای ما گشنه منده. پیسه رو بدین ما برم. تو برو شوهر خو روان کو، باز پیسه میدم. ما اگر شوهر می‌داشتم، شوهر خو روان. چرخ درو که د سیاسر پیسه نمیدم. تا که شوهر تو نباشه، من پیسه نمیدم. خب صحیح، شما پیسه ندین، ما همینجا میشینم. خب بچه خو روان کو. بچه از ما کوچیک است، اگر بچه از ما کلان بود، ما بچه خو روان می‌کردم. خو از قومای خو یگان کس روان کو، یگان مرد روان کو. یگان مرد بیایه که ما برش پیسه بیدم. خب پیسه را حالی ما خود ما میدم، چی نیاز ده مرد ده بچه می؟ پیسه را خود مرا میدین یا نه؟ نه، نه، خود تو نمیدم. او آقا، با خدا اگر یک روپیه هم داشته، اگر داشته هر چیز بگی بگی. شما مسئله خارده شو که است د برو حل کنید. یک دو نفر ما نه، خب نه، دش بوگی که پیسه رو بیدیه دیگه، دش بوگی نه. شما هر دوی نه، این جای کار بار از مویه. خب نمیشه ما بریم در قل کوچه جنگ کنیم دیگه. خب پیسه رو همی جایش، همی کارش، ما پیسه رو شی بگیرم. ایره مو نمی‌شناسی، تو رو نمی‌شناسی. کی نمی‌شناسی؟ وزه پیسه مردم تو مغریت بدنام شروع نی، خوب نیه. پیسه رو بیدین ما برم. پدرش نالت دیگه، روزا رفت رفت، این روز سید علی سر از ما میگه پیسه بیدی. اینا یک میمان باید و کاستمر باید. من میگم تو یک دونه مرد خو روان کن، ما تو پیسه بیدم. پیسه رو بیدین ما برم دیگه، ما برم، اونم مشتریای شما. پیسه رو بیدین. خو نداریم که تو رو بیدیم. نه خب چرا نمیدین؟ چرا پیسه که هم داشته چرا نمیدین؟ همین کار خوبه در نظرشون؟ پیسه رو بیدین ما برم. بال کم پیلر میدان نکن، کم پیسه زیان نشو. بیدین، بیدین پیسه رو، پیسه رو بیدین. چای میاره برای از ما. پیسه بیدین. پیسه رو بیدین، پیسه رو، پیسه رو کجا مرین؟ پیسه بیدین. نه، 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 پیسه رو بیدین. بیدین پیسه. نه، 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 نه. پیسه رو بیدین. نه، پیسه بیارین ما برم، کار دارم از خود. پیسه میاره. خب. حساب کم بود نگه. خب دیگه جنجال دیگه، موتر برو اونو چیز بگیر، موتر از بگیر. تمام، تمام، تمام. دو چیز بگیر، بس موتر کنی. ما بدل پیسه آمدم. نه، نه، پیسه رو بیدین، پیسه رو بیدین، ما برم دیگه، ما کار دارم از خود خو. نه، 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 پیسه رو بیدین، پیسه رو، پیسه، پیسه. نه، پیسه رو بیدین، پیسه رو. پیسه خو بلدی از منم نه، ما بلدی تو گفتم. پیسه برای شما آمده، پیسه رو بیدین. و اگه قصد خوردن چی دارین، ایرم بگین که ما قصد خوردن چی دارم. مجبورم که باید بخورم. نه، پیسه رو بیدین. ما اجازه نمیدم که شما پیسه از ما رو بخورین. او که تو اجازه ندی، اینجا کس مو پیسه اجدر ما را خورده، از تو برادر ولایت سیاسره. پیسه رو میدین یا می موترای شما میده کنم؟ نه، خو شما دیگه چی نشتین، ما مجبورم. پیسه رو میدین یا نه؟ پیسه رو میدین یا نه؟ اینمیش خوب نوا، اینمیش خوب نوا. 63 لک قیمت چی، اینمی رو میده. بیدین پیسه رو، پیسه رو بیدین. پیسه رو بیدین، ما برم دیگه، ما کار دارم. پیسه رو بیدین. پیسه رو میدین یا نه؟ این موتر دیگر هم کس نمی‌خره. خب تو چادر خراب کنیده. باید از اون. امی ر میده شاید 63. نه، بیا پیسه رو بدین، بیا پیسه رو بدین، ما کار داریم، بیا پیسه رو بدین. بین، بین، پیسه رو بدین، بین، پیسه رو بدین، پیسه رو بدین که ما برم، ما کار دارم. پیسه رو بدین، ما برم دیگه. آقای شاداب، گوش کو. امی ر می‌شناسی؟ نه، نه، من ایره نمی‌شناسم. نمی‌شناسم، نمی‌شناسم، نمی‌شناسم. ما فقط شما رو می‌شناسم، اینا رو نمی‌شناسم. پیسه از مر بدین، ما برم. اول بلده از ما پیسه نمده، ما اینی چندم مرتبه یک بلده تکرار مونم. دوماً تو برو 10 دقیقه دیگه جستجو کو، اگر پول تو پیش از من آمده بود اصلاً گم نمشه، خورده. دلیت است، 10 دقیقه دیگه بیایم، اینجا خالی است، کسی نیه. نه، من هست. ما را بازی میدی خو. نه، نه، پیسه منو بدی، پیسه. 95000 تو من گم نمیشه. نه، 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 پیسه منو بدی. اینی آقای شاداب است. نه، ما اینا رو نمی‌شناسم. ما فقط شما رو می‌شناسم. من نمی‌شناسم. اگر بلیط هم ده، نمدم دیگه. نه، امدور خو نمده، ولی ما اگر تو نیازمند هستی هم برات پیسه میتون. نه، ما خیرات در کار نیست، پیسه خود مرا بدین. اگر برادر گل خیرات اگر نمی‌خوای، خو چطور بلده تو برای غریب غربا رای کده؟ خو روان کده دیگه، شما رو چیکار است؟ روان کده. کده، خو ما برای تو این پیسه رو برای تو ما میتون. یعنی البته ایرانی و کابل شروع کردم. خو امی ر من بلده تو میدم، تو 10 دقیقه دیگه بیا یک جستجوی کامل. نه، پیسه مرا بدین، پیسه مرا بدین. پیسه مرا میدین یا نه؟ پیسه مرا بدین. پیسه شو بدی دوباره. پیسه رو بیارین که ما برم، کار دارم. هیچ کار از پیسه مردم رو مخورین. همی کار خوبه در نظر شم؟ خواهر جان، ما زن و بچه دار هستم. حسین دروغگویی که گفته، حسین دروغگوی این دیگه. کاش که من زن نمی‌داشتم که تو که پیسه معیشت می‌خریدم. ولی زن دارم، تو خریدم نمی‌تونم، فهمیدی نه؟ پیسه مرا بیارین، ما چی کار ده زن شما دارم؟ پیسه مرا بیارین. پیسه مرا بدین، ما برم. پیسه مرا بدین. بچه ها یگان کس نمی‌شناسه که؟ نه، نه، ما هیچ کدام از اینا رو نمی‌شناسم، فقط شما رو می‌شناسم. پیسه مرا بدین، ما برم. ما خو پیسه از تو دیدنی نیم. چرا؟ فقط یک راه منده. خودم خو در تو زده نمی‌دونم که سیاسه ره. سیه؟ که امزین تو رو گرفته برو پرتاو می‌کردم. خب؟ نه، شما حق ندارین دست از ما بزنین. ما یک کسی که مر ناقی بگیرم از دمش کشم. پیسه مرا بدین، ما برم دیگه. پیسه مرا بدین. چرا؟ پیسه مرا بدین. برو، هر کس یگان مرد بیار. برو شاباش. پیسه مرا بدین، ما برم. پیسه مرا بدین. نه، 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 پیسه رو بدین. پیسه رو بدین. پیسه رو بدین. یا بری ما میدم، مادر بیا خیر. نه، نه، پیسه مرا، نه، نه، پیسه مرا بدین. بیا می‌برم. امیر تو مبری نه، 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 حسین جنت تو مبری نه. امیر آدم مثلا استو بدر نه، کار نه. نه، تو چه چیزی؟ نه، پیسه بده، نه، چرا من نمیگه، چرا سید نمیگه؟ چون از ما را ما پول بده، چقدر پول حساب می‌کنی؟ افسوس. این گریه مثلا پیسه مرا بدین، ما برم دیگه. پیسه مرا بدین. پیسه رو بدین، ما برم. بابا، چرا والا احمد نمی‌گیره؟ حالا چرا نمی‌گیره؟ یک نفر ده اینجا پیسه درست دیگه. پیسه رو بدین. برو یگان مرد روان کن. نه، پیسه مرا بدین. ما اینه خود ما مرد، اینه ما خود ما مرد. پیسه مرا بدین. ما خود ما مرد. مرد کسی که دروی واز کرد از ما گپ بزن. نه، خب پیسه مرا بدین. اینجا قانون طالبان هم نیست که توی تر چادری سر کرده. خب اینجا قانون پاکستان است. بخوای برادر گل آزاد، اینجا که دم جرم نیست. یا این قدرم شاید خوبش نباشه، ما روی دید تو. 95,000 بدم. برو شاباس، طرف کار خو برو، خب؟ نه، نه. پیسه را بیدین، پیسه را بیدین، ما برو. احمد لالا اینجا سید علی است، ما هم اینجا هستم. چرا مور نمیره که تو رو می‌گیره؟ خب شاداب، تو خو من خوب می‌شناسی، احمدم خوب می‌شناسم. من یک روپی کس خورد نمیم. یعنی میانی دمی طول زندگی خو از خودم سر مردم چقدر است ایر نمگم، از مردم یگان کس بیار که بگه یک روپی دست. چرا در ایران که ما تو که رفتی، پیسه رو که ما 1.5 لک مصرف کردم، تو 50,000 تو اول ما حساب دیدی؟ کجا حساب دیدی ما؟ 1.5 لک مصرف. چرا از این ایران که رفتی ما 1.5 لک ما مصرف کردم؟ پیسه برو شاباس، برو، برو. پیسه بیدی، پیسه. کنجغه است تو رفیق، فهمیده نه؟ پیسه بیدی. پیسه سو بیدی. برشین. تو همین کجا هم داریم درست. ما از خاطر بالشتا آمدم، تو یه رقم هستی به خدا. او روز رفته چکر بالشتا رو برده، برده برادر در قد از گرد و خاک برده بود. امورم نبوده، خب؟ ما رفیق فکر می‌کردیم میره برادر. موترهای لوکس داره میشه، فهمیده نه، پیسه مردم نمیدیم. خب بعد است. خب برین پیسه را جور کن بیارین که ما برم. آفرین، مورم جور کردم ایرم. نه، ما منتظریم همینجی. نه خیر، شما منتظر نکنید، همی میره برای که پیسه. نه، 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 نه. نه، بی پیسه. این مرا بازی میده. تفنگ تو نشون داره، یا اون تفنگ ریش سعی کن. اما کجا ریم، رای گاڑی شما بند کرده. رای گاڑی واز، کدام شو برو. پیسه شو بیدی که برو خلاص، نه گم کو بسای. برو شاباس، برو، برو، پیسه میشه. نه، پیسه رو بیدین، ما برم دیگه، پیسه رو بیدین، ما برم. اوقات چیم تلخ نن، پیسه رو بیدین، پیسه رو بیدین. پیسه، پیسه، پیسه. صدای بلند نباید که از تو گپ بزنم. پیسه رو بیدین. خب؟ پیسه. از تو دوباره بخشش می‌طلبم. سعی کنی احمد هم سید علی ما بروی تو مرو به خدا. پیسه رو بیدین، یگانه مورم چیغ می‌زنم که پیسه، یعنی پیسه رو گرفته نمیده. نه، بیدی پیسه شو بیدی، نه، پیسه شو بیدی، برو. برو شاباس، برو، برو. نه، پیسه رو بیدین، ما برم. پیسه، پیسه، پیسه. پیسه، پیسه رو بیدین. قیمت خور اگه می‌خوای، رودونی خور اگه می‌خوای، گله خور اگه می‌خوای، اینجا هم دیگه گبه. نه، 95,000 از من روان کده، اورم ده. 95,000 این سید علی که تو اینجا بده، دیگه کس دیده نمی‌تونه اینجا. نه، پیسه رو بیدین. 95,000 که تو یک سال کنجغه شش نفر بشی حساب نمی‌تونی که چه قسم شه. چرا حساب نمی‌تونم؟ 96,000، کسی که 96,000، 95,000 می‌خواد، او رقم چادری سر ننه. پیسه رو بیدین که ما برم دیگه. پیسه تو چیکار داری؟ پیسه چه رقمه؟ آه، می‌شناسم. در روی پیسه چیز چابه خبر داری؟ آه. چیز چابه؟ چابه دیگه. چیز چابه؟ خب چابه. برو شاباس تو. پیسه رو بیدین، پیسه رو، پیسه. پیسه، پیسه هر وقت آمدم ده شما کار نیه. پیسه رو بیدین. تو پیسه نموفهمی که پیسه چیزه. خب همو پیسه، همو روپی، همو هر چی هست، همو رو بیدین ده من. اصلا تو بیخودی، فکر کنم لازمی کدام دکتر داره، خب؟ ده پیش یگان دکتر برو علاج خور کنو تو. پیش از این کدام کس سرشی بری، برو کس تداوی کو خود خوره تا جور شونی. نه، پیسه رو بیدین. دویم، یعنی چادری رو که اینجا کسی که سر منه. نام شما حسین دروغگوی است یا نه؟ من حسین دروغگویم. خب، پیسه 95,000 ده شما را یک ده یا نه؟ پیسه ما سر روان نکرده، تو جانی برشم زینجی. نه، پیسه رو بیدین. پیسه، پیسه رو بیدین که ما برم. پیسه. ولی ما یگان کس رم ندارم که تو یک چیز سر است که تو را از اینجا بور کنه، خب؟ خودی از ما بسیار دمی لهجه نرم کنجغه تو گفته را هستم که بلده از ما پیسه نمده. پیسه هم ده، گپ زدین یا نه قچی؟ گپ زدین یا نه؟ پیسه هم ده، این یعنی که تو خود گپ خوب نفهمیدی. پیسه هم ده نمیدم. چرا نمیدین؟ خلاص که هر کار منی کنم میشه. نه، پیسه رو بیدین، پیسه، پیسه. یگان کس ده پلیس موری، ده هر کجا که موری من نمیدم. ایلا بیا چی درامه، خدای نده بو ما یک رسوایی اینجا. دیگه شما بیدی یار، پاستر بیا بابا، دیگه شما چی بکنم؟ خیر، ما بیدی یار. اون 50,000 چی بیگردی؟ نه، ما 50,000 ده کارم نیه. اون ما بیا بابا، هیچ گپ نیه، حال پیسه ما. بیدی چی بیدی؟ نه، برو. نه، ای کمه، ای کمه. نه، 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 کمه، کمه. نه، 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 بیگه. ما پیسه به همه شی رو می‌خوایم. پیسه کلان چی رو بیدین. 95,000 بسته شی رو بیدین. برو، برو، برو. نه، پیسه مره بیدین. نه، ما بر نمیشم، پیسه مره بیدین. سیاست من بودی. به خدا سیاست من بودی. اگر این بیدی ما قد تقسیم نو، بیدی. همش نشیارم. 50,000 شما میدیم، بیدی. بیدی چرا که برو یار. برادر، یک 2000 از طرف از ما میلان کن، ما میلان. علی، تو بیا یک کنار چی دیگه هم پاس. بیدی، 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 نه، بیدی. عارف چی، برو ببر بیدی. پیسه رو بگیریم. نه، ما گوش کن، گوش کن، گوش کن. ما دفتر از ما هم بلده تو میده. میشم صدقه. نه، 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 نه. نه، بگیر. عارف میگه، عارف. نه، نه. عارف. ببر. نه، ما اور کار ندارم. دیگه نه. بگین، بگین، بیا این کار بکن. یک کار داره تو بچه. سلام علیکم. جوری، بخیری؟ بخیری. صحت خوبه؟ چیه؟ کمره مخفی بود. اونه کمره. بین دشه‌ای. جا؟ اونه. ما پریشان تو بچه، ما 1 روپیه در سر از ما کس نداره. خوبه، توکری موکری نکدم من. خوب شد کنه نفر که پیسه را یک دم آمد. ما ایتو مطمئن گپ می‌زد. شکیل علی، خوبی، جوری، بخیری؟ اینا هم پیسه را عید دادین یا بود. خب دوستای نازنین، سلام. امید که خوب صحتمند باشین، هر کجا باشین. ثریا که استه یک ریزه پرنک کد از مو کدک. ما ده گلی گس و باز قرآن خوانی هم. ولی پیسه از ما شد دیگه، نه؟ تو چرا پشتبانی کردی؟ لالا، مو هماهنگی کدی شو که حسین دروغگوی را ده کجا گیر کنی، دمینجی ده العباس شروم. دمینجی برادر گفت تو ملاو بودی. کد احمد لالا هماهنگی. تو ملاو بودی، ها؟ علی، باز زکی بیا اینجا. زکی سحر کس از استرالیا آمده. امی پیسه را میادم ریگه. مو هماهنگی. دیگه نه، گفتنی دارین؟ نه، من فقط تشکری اونم. خوب شد که یگان دوکری نکدم تو را، چون اینجی ده چادری زیادتر ما بلده خیرات نه، همو تر مو فکر کدی. البته دوستا بخشش باشه کدام گپ اشتباه گفته باشم، اگرچه یعنی ردیس دیگه ولی پیسه یعنی قدر پیسه دلم بود از طرف خو همو تر بیدم، آخر مجبور کده بودین. خب بریم چای بخوریم. تشکر. جور باشین. بخشش باشه دیگه. خواهش کنم. خواهش. باین چای بخوریم. خوب است. خب بیا کی علیزاده. خوب عزیزای دل، ای بود کمره مخفی امروز از مو. امید که خوش شمو آمده شه. رسیدیم در قسمت پایین برنامه. ما هر چقدر گفتم اعصاب شی را خراب کنم، حسین جنت اعصاب شی تا جای خراب شد، ولی بازم خود کنترل کرد. از این که گفت یک زن هستی، احترام منم در تو، ولی اگر دیگه کس مو بود تو را بیرون مینداختم. دیگه عزیزای، ای بود برنامه امروز از مو. تا برنامه بعد و کمره مخفی بعد، به امید دیدار.